جنت تلار شے نہ جواب راکے منگ مرلیان بزان سر سوخ سوخ بوزی لا سوچت کے منگ بزان سر سوخ آغا کنجوز بچی تا گورا اللہ یوں نہ کچھتا جنت تزی منگ بپوزی بوزی با انشاءاللہ منگ مرلیان بزان سر سوخ سوخ بوزی بس اس ناس کتا کے مانے تا پوسو کے دا سپتا رگی سسٹم چین شر کہ منگ مرلیان مخ کے جنت تلار تاسو دا جنت نبار والا آگے سبا رکا اس بم خوخشم توجہ منگ مخ کے جنت تلارو توجہ اس منگ میں نے تپو سکے وے منگ ببوزے ہوا ہے تپو سکا وایا ہوا ہے سجی میں سشے تاسو نہ ہو سدل تا تنگی من علم را لپوخ کر کہ سٹوڈنٹان میوینی پلار کی ہوئی توجہ دا کہ ٹریپک والا میوینی ہوئی توجہ دا اور کہ پولیس والا میوینی ہوئی توجہ دا اول سوابے کی پروگرام مونگ نمخ کی تیز رفتار کی زنان ناستی ماتا پتہ نا ماتا دا ڈریور ہوئی وہ یہاں یو زنان بل زنان تا دا چل وقت چھے توجہ مالا ہم دا پوخ کو خوزا یو کار باکو مونگ تبلیغیان یو کنا نمونگ با یو کار مونگ با بیال تا مشورہ ہو مونگ خو کار پا مشورہ سرکو امیر سے ہم مشورہ بدا انشاءاللہ تاسو با بوزو او کہ تاسو لارے مونگ با بوزے اللہ دے دا حضر مجمع قبول کی حضرت سے بدعا کی زیخ یسو کلمات ہوئیں اللہ دا خطول قبول کی دا راجم خیدل دے اللہ قبول کی حضر مجمع کی چھ سمر مشران دے اللہ دے مرون کی برکات کی دی سمر چھ واپاسی اللہ دے مخبرت کی خاری سے تد اللہ دے خیر و برکت نصیب کی دا مدرسہ دے بہتری انداز کی دا ادارہ اللہ دے تنصیب کی اور بچا چا چھ ودونا ندی شوی دا خوار خوار خلینی ودی دی اللہ دے طول دی اللہ دے طول ودونا کی اور چھ بچا چا ودونا شوی کور کے جوڑ اتفاق نشتا سر و ماخام پکور کے دا خزے خاون پینل میں چھنا دی اللہ دی ورطا اتفاق اتحاد نصیب کی سٹوڈنٹان دے اللہ طول کامیاب کی اور طول سٹوڈنٹان دے اللہ پا 1100 کی 1100 نمبر عمر کی مدرسو طالبان دے اللہ امامان کی خطیبان پیشوہان دا خطیبان غازیان کی پتہ خبر اتفاقوں زندگی باقی صحبت باقی نہ موت سے ڈر ہے نہ جینے کا ارمان ہے